اخر في اللون عسلامه نوان. مرحبا يسون في كوزينتي. اساكينات نخدم لا تارت القارص اون تارت au citron. ايش كيت فريمون très très bonne et puis سنقصها السكر. La pâte elle est quasiment pas sucrée du tout, ce qui fait que le goût à la fin est très équilibré. Voilà, راه شحال دابا داتي داغ ce que je reproche aux pâtisseries c'est que c'est trop sucré. خدمنا 16 السكر la pâte dire ça avec la crème الزيت دونك ثقيل تفسست نزولت لا بات دونك des paquets boudin qui va décider du reste des mesures en fait. Donc la pâte à tarte c'est toujours le mizan boudin, le double mizan et le farina. Donc دقيقة 450 لي غرام بودين استرنو 900 لي غرام الفارينة. ازال لي ميزور كاع وني تفكنت 3 لي باتاطارت اشوغا دونك ما تفدم ديجا كوزينت هاد السبون خاطر زرت مزمر ما تبروفيتي ما تخدم اون بلو غراند كونتيتي وتكونجلي ما ينوني دي غران دونك داكيا غتخدم 3 لي باتاطارت يوث تيت السبور السنه تنتر غير كونجيلاتور ايوا سناونت ان شاء الله. دونك la pâte donc une fois سخلط la farine ياك ودير اسرنا نشطوح الملح ثم الليث نجمع كلش سوامان اثنا فرقه لا بات 3 يمرسونن سيني مرسونن نثن كونجلي يونو مرسون اتوتيليزي الى طارتي دونك فوالا ان شاء الله تفهميد توت فاصون كي تفغ داك لي ميزور كلش ثاني يتوكتب خزرت كان مليح لا فيديو دماغ ان مول ا طارت دونك ان مول ماكي وني مي يتكس لو فون ينس مولش السني واغي الساعه غتطفم ثوفالت خمس شطوح الفارينه سوفلا لو بلان طرافاي نوان لا بات الا قد تفتحم ا بوبري تسعور ان دمي سنتيمتر ديبيسور مالا تفتحم لا بات تواليم تسعة دي مورسو يمرسون البودي غتتواليم سي نورمال سي اون بات كازيمون فeuilletée تالما تسعة طاس بودي سي نورمال كتوالي موديا دونك اون فوا لو مول نون ا طارت بيان شوميزي دونك تقعدم بيان لا بات داخليت تيزمم اكو يران كي ديباس وتسرم ادب au four donc entre 180 et 200 degrés Celsius non 350 Fahrenheit تسبوغ à blanc c'est-à-dire وليش الشرار غير داخليس la crème au citron تسرغ après ماشي ثورة تسبوغ la crème au citron ياكي لا طارت ياكي باش تب à blanc et تقيم لا فورمينس بالعاليت دونك يراني لنا لا بات وتصبو نارا اسخدمه ان بو دو بابي اسخدمه ان بابي كويسون وسروغ لوفيان تقورنت هذا الناس لوفيان لنا اتنكس بيان سور دونك سي جوست دي بوا باش هذا نون الميزان سفلا لا بات باش تصبها ميث ب 10 دقائق سلوفيان لنا اتقسم لوفيان وتسرمى الفول الا ما تزوي غد بيان. لا كريم او سيترون خاص قرناس كريم او سيترون مي ورس على لا كريم لا ايفكي اتحويجم 3 تملالين اتفرق لو بلان دي جون دونك اوراغني تملالت اثر غير كاسرون اشبحان اثنر داخل اوبلار داخل كاسرون تني انو ترنجاو لا مايزينا لا فيكول دو مايس الكاس نسكر يكون الكاس بومان شطوح لا فاني غتسخلطم كلش سفلاغ تمس موين واسترنو من القارص الا ما وتعرضم اتواليم اشحال قارص سيلاق كي نخدم غاس لو جو دو سيترون سنات قارصين الزما تفغيت سوا تيكون القارصه ديالي مشطوح نعمقر يفو goûter votre crème وليت ما يعوب مس القارص ولا شي استرنو ناقص نقسم تخدم مالا كلش دونك سفلة تمس اتركم الا ما لا كريم نون اتازاي un peu comme une béchamel comme une crème pâtissière
ترقيم سان زاغي ولاش تصرخ غادي ينطر القاعيس صافا با بون اون فوا ثبوات ديك السما يتمس وسرم تارنجاو بوذي نغ لا مارغارين لا كريم او سيترون توجد تغمس بلاستيك تراد كوتي الا ما ثبوا لا باتا تارتينو الا ما تصمضت ثوسي لا باتا تارت ما تحمى تربسو في لاينس لا كريم تسوى كل كريم نير دونك الا قترجو ما تصمضت فوالا دونك ثورا لا كريم او سيترون غترغسو في لا لو فون دو تارتينو ثاني بوا زكواغد اي تو غتقعد سترنجيو ثورا انا عندي لا مورينغ دونك لا مورينغ سي واش بحال نيت تملال ترويم سوباتور الا ما يشميتك الهواء الا ما يغال لا مورينغ دونك هذه يشبيح السمير غادي غنت السكر دونك 3 لي بلون دوف خدم غاسن ابوبري نص الكاس السكر اون فوا لا مورينغ توجد غادي غنت تنسمير سفلا لا كريم نيو سيترون تقعد ماكش تغنجاوث اي ما تبغى ما تشبحم استفرشت كان نخدم غاس دي تري سفلا مي خاصو يعني تشبح معاه سي با غراف le goût et tout ce qui compte dans une tarte donc voilà سمرغك la meringue ني سفلا la tartino tout la mettre ça un chalumeau de pâtisserie un petit chalumeau hein ماشي دا chalumeau نيا le mécanicien تسيزوي غميس la meringue ouais mais c'est pas obligatoire d'ailleurs j'en ai un mais je vais pas l'utiliser j'ai utilisé mon four tout simplement donc شعل غاسي الفور ساون هذا جا ثبورت الفور اللي وتعسى كي كتدويره رستان كون الحامو باش يوثق معها اي دويرت كان سلاقل زال 5 دقائق هاد الدوريه دونك فوالا لا طاحت النار توجد ان شاء الله تسجرفم ما سعام الساعه بوندون ويكاند دابا سابو لا بين تسجرفم او تعجب مليح ان شاء الله هي تحضر تروح تنون ا تري بيانتو بقاو على خير